مسلماناں۔ نوں وہدی جہاد گیں، قربانی کنے جانا۔ نوں وہدی جہاد گیں، پہ ہدائے مسلماناں۔ نوں وہدی جہاد گیں۔ بڈا کن سکیلانا تو جانے مدار پرواہ۔ بڈا کن سکیلانا نوں جانے مدار پرواہ۔ پجار وتی شانا، نوں وہدی جہاد گیں، قربانی کنے جانا۔ نوں وہدی جہاد گیں۔ نعرہ بجاں تکبیر، میدانا برو جنگ کن۔ ہو نعرہ بجاں تکبیر، میدانا برو جنگ کن۔ ریچ زگری وتی ہونا، نوں وہدی جہاد گیں، قربانی کنے جانا۔ نوں وہدی جہاد گیں۔ آواز کہ غزہ چی بیارتی میں کمکیا۔ چہ غزہ ءِ مسلمانانی صدا و آہانی توارا مدامی من تو اشکنوکاں، مدامی من تو گوشداروکاں۔ اودا چی صدا پیداکیں، فلسطین ءِ مسلمان صدا جنگا ہاں، متی نصر اللہ، متی نصر اللہ، متی نصر اللہ۔ اے ہدایا، تئی مدد کدی کیتی مئے سرا؟ تئی مدد کدی کئے مئے سرا؟ آ مسلمانانی کمک ءِ لوٹوکاں۔ یک ماتے گوں وتی چکا مذاکرات کنان، چک گوشی، اماں جان، اے ملکانی حکمران انچو مسلمانی ملکاں، اے کجا واباں، اے مئے مدد ءِ واسطہ نیاہاں، آ کجام الفاظاں دوراہینی مسلمان، اے ہما الفاظاں دوراہینی کہ حضرت ابراہیم ءَ وتی دوراہینتگ اتاں۔ گوشی، اگر مئے مدد ءِ واسطہ جبریل امین چہ آزمان ءَ چی بیتی، ما گوشاں مئے واسطہ اللہ کافی ایں۔ اے حکمران چی ایں؟ آواز کہ غزہ چی بیاہت مئے کمکیا۔ سرگر نوں فلسطینا، ہمودا سرگر کہ انبیانی مسکن مسجد اقصی قبضہ کتا یہودیاں، ہما مسجد کہ اودا اللہ ءِ نبی ءَ فرمائینتا، یکی نماز، یک نماز ادا بکاں، 500 نماز ثواب رساں۔ ہما اودا کہ اللہ ءِ نبی ءَ وتی انبیاہانی پیش امامت کنائینتگا۔ آواز کہ غزہ چی بیائیتی مئے کمکیا۔ سرگر نوں فلسطینا، نوں وہدی جہاد گیں، قربانی کنے جانا، نوں وہدی جہاد ای۔ مسجد اقصی ءِ تحفظ ءِ واسطہ شما وتی جان ءَ قربان کنگا تیار ایں نا؟ نا؟ تیار ایں۔ شما دراہ تیار ایں انشاءاللہ نا؟ تیار ایں انشاءاللہ۔ گوشی، القدس ءِ توارا ہی نوں شیری مزار پادا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ الجہاد والجہاد۔ اللہ اکبر۔ القدس ءِ توارا ہی نوں شیری مزار پادا۔ در کپ نوں تو میدانا، نوں وہدی جہاد گی۔ قربانی کنے جانا، نوں وہدی جہاد گی۔ من تو اگر اودا سر بوت نہ کناں، اور من تو آنی حمایت ءِ واسطہ گوں منی ہوریا بگوشے۔ او منی گما جواب بھی دیے۔ پادائے مسلمانا، نوں وہدی جہاد گی۔ قربانی، ایمانی جذبہ ءِ گما بگوشے۔ اگر مسجد اقصی ءِ تحفظ کنگ ءِ واسطہ واقعی شما تیار ایں، وتی ایمانی جذبہ ءَ پیش بدارے۔ اگر من تو اودا سر بوت نہ کناں، بلے من تو جواب دات کناں نا۔ پادائے مسلمانا، نوں وہدی جہاد گی۔ قربانی کنے